سامعین محترم، سامعین محترم، اور جناب دے سامݨے زینت منبر ذاکر عالی و مداح آل محمد جناب مقصود حسین جوئیہ صاحب، انہاں دے فوراً بعد ملک پاکستان دی معروف شخصیت، مصور غم، برادر محترم، غم کے بحر بے کراں ذاکر رضا جھنیر صاحب، انہاں دے فوراً بعد ملک پاکستان دے معروف مصائب خوان، بحر المصائب، مصور غم، بزرگ محترم، مصائب دی دنیا دا بہت ہی محترم اور عظیم نام جناب سردار خان اعجاز خان بلوچ آف چوٹی زیری ذکر محمد و آل محمد بیان فرمیسن۔ بعظمت آل محمد بآواز بلند تر صلوات۔ 4 سالاں دی حسین دی ٻڈھڑی دھی۔ اس بی بی the ویݨ کچھی دی سرزمین تے پہلا کرݨا چاہناں۔ جیڑھی بی بی اچا ویݨ کر کے آہدی ہئی، بابا شمر منگیا تاں دھی لہا ݙیویا۔ صدقے۔ بابا میرے انج در لائے، نہ دھی سڄے سم سڳدی ہے، نہ دھی کھٻے۔ صدقے بھئی، دھیاں دے برقعے ہونی، آباد رہیں۔ کوشش کریں ݙیکھیں میرے پاسے۔ اکھ ڄاݨے شام دی تھکی ہوئی سیݨ ڄاݨے۔ سلطان دی قبر ہے، مصائب دی خرید پنݨ آیا میں اپݨے بادشاہاں توں۔ زندگی دراز ہووی، ہک سطر سلطان الذاکرین دی قبر دے سامݨے اور حسین دی قبر تے ہتھ رکھ کے پڑھݨا چاہناں۔ ݙیکھیں میرے پاسے، پہلے مصائب دا ویݨ کرݨا چاہناں۔ زندگی دراز ہووی، توڑ تک بندیاں دی توجہ ہو ڳئی ہے۔ ہر اکھ پر نم ہے۔ 4 سالاں دی مخدومہ دا ہک ویݨ پڑھݨے بس۔ یا سیدا۔ جی بابا، نوکر ہاں بابا۔ 4 سالاں دی سیݨ سید سجاد کوں ݙیکھ کے آہدی ہے، سجاد ویر، اگر تیݙی اجازت ہووے تاں اس جھاڑی تلے سم پواں؟ سید آہدے، معصومہ، جے کوئی سمݨ ݙے تے ٹر ونڄ۔ مٹی دا سرہاݨا بݨائے۔ میرے استاد زندگی دراز ہووݨے بابا مشتاق شاہ جھنگ والے فرمیندن، میرا ٻچڑا، مٹی دا سرہاݨا بݨا کے سر رکھ کے ویݨ کر کے ݙیکھ کے آہدی، کریم اللہ، شام دے کمینے لوکاں دیاں دھیاں پلنگاں تے سمݨیاں تے میں مٹیاں تے رل ڳئی ہاں۔ صدقہ۔ جی بابا، نوکر ہاں۔ شام دے نجس لوکاں دیاں دھیاں پلنگاں تے سمݨیاں تے میں حسین بادشاہ دی دھی مٹیاں تے رل ڳئی ہاں۔ جی بابا، نوکر ہاں، لکھ واری، لکھ واری، لکھ واری۔ جی بابا، نوکر، لکھ واری۔ ستی، بس قافلہ ٹر پیا۔ آل محمد دے قافلہ بھائی جان کیویں ٹرا، اتنا جلدی ٹرا جو ماواں کوں ٻال سنوارݨے یاد نہیں رہے۔ گلو صاحب، پورے پاکستان دا مجمع میرے سامݨے ٻیٹھا ہے۔ منبر دی قسم ہے، جتنے سید ہن معافی ݙیوائے، اٹھاں کوں مارے نا تازیانے، اٹھ بھڄے نا۔ جتنے سید ہن میں معافی ݙیوائے، جملہ کوئی نہیں، کجھ اٹھاں کوں تازیانے تے کجھ سیݨیں کوں لڳدے ہیں۔ سیداں دے ٻال ڄݨدے آنے نے، کسان ہے، پاݨی لئی کھڑے، ٻچے دفن کریندا ہے۔ او ماتمیو، ہک کوں ہتھ لاوݨ پئی ہے، ہک کالے برقعے آلی بی بی ہے، جیندی ٻݙی ہوئی کوک آئی ہے، ایکوں ہتھ نہ لا، اڳے ساݙے پتر ہن، اے ساݙی دھی ہے۔ صدقے، صدقے۔ بس 3 میلاں دے فاصلے تے سواریاں جمع ہوئیاں۔ علی بادشاہ دی دھی ہک واری سڄے ݙٹھا ہے، ہک واری کھٻے۔ سجاد، جی پھپھی اماں۔ کوئی بھیݨ دا پتہ؟ اماں، ایہو کجھ یاد ہے، پچھلی منزل تے اجازت لے کے ستی ہے۔ بی بی آہدی، مہاری قافلہ روک۔ بس قافلہ رکا۔ او ماتمیو، کمینہ ہس کے آہدے، سجاد وت کے ہوئے؟ سید آہدے، کمینہ قافلہ روک، پچھلی منزل تے میݙی 4 سالاں دی بھیݨ معصومہ رہ ڳئی ہے۔ او ماتمیو، کمینہ ہس کے آہدے، سجاد، کوئی نویں ڳل تاں نہیں، ٻال تاں پہلے ہی جھڑدے آئے۔ سید آہدے، ظالما، جیڑھے پہلے جھڑدے آئے، او پتر آئے۔ سید آہدے، اساں سیداں دی غیرت دا مسئلہ ہے۔ کمینہ آہدے، میں قافلہ نہیں روکݨا۔ اس ویلے بہلال آ، او علی دی دھی کوں جلال آئے۔ ہکل مار کے بی بی آہدی ہے، سجاد نہ کر منتاں، میں کوئی غریب ہاں۔ میݙی سامعین محترم، ہݨ جناب دے سامݨے ذاکر عالی و مداح آل محمد، ملک پاکستان دی معروف شخصیت جناب عمران رضا جنید صاحب آف کوٹ ادو، انہاں دے فوراً بعد ملک پاکستان دے معروف مصائب خوان، مصور غم برادر محترم، دور حاضرہ دا مصائب دے حوالے۔